सैयदा ज़ैनब की ये अज़ा है फातिमा। سختي شهادت جي مڙوئي ملار، ذرو ناهه يزيد کي اي عشق جو آثار، پسڻ جو قرار اصل امامن سين. سنڌ هيڊ لائين نيوز جو سنڌ کي سلام. دانيال سولنگي جي رپورٽ موجب تعلقي حيدرآباد ٻهراڙي جي يونين ڪائونسل جي ڳوٺ ميوو خان حاجاڻو ۾ هڪ ماتمي جلوس برآمد ٿيو، جنهن ۾ ذاڪر اهل بيت زوار مختيار علي حاجاڻو ۽ ذاڪر اهل بيت زوار لعل بخش ولائي مجلس عزا کي خطاب ڪيو. بعد ۾ محبان پنجتن پاڪ طرفان نوحه خواني ڪئي وئي ۽ نگر نياز ڪيو ويو. گهر ۾ هوگا دشت ۾ هوگا گلزار ۾ هوگا هوگا مظلوم ڪا ماتم هي ڪرنا هوگا حسين يا حسين.